السلام علیکم، کیا حال ہے مارکا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ جئیں حالے تک ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنن، گھنٹی کوں پریس کر کے آل تے کر ݙیون تاکہ ساݙے نویں آوݨ والے ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ سڳن۔ تے مارکا ڳالھ ایویں ہے، مکے اچ حج دی تیاریاں زور و شور ہن۔ عرفات دے وچ کم تھیندا پئے، ٻہوں زیادہ کم تھیندا پئے۔ تساں میݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ تے اے ہے خیمہ، ایندے وچ تہاکوں ݙکھا ݙیندے ہیں۔ میں ݙکھا ݙینداں بیک کیمرے نال کتنی ایسیاں لڳے کھڑن۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست۔ ست ہک پاسے، یعنی ݙوجھے پاسے، اے ݙیکھو، ݙوجھے پاسے وی لڳے کھڑن، ست ݙوجھے پاسے لڳے کھڑن۔ تے دعا کریسو، اللہ کرے خیر خیریت نال حج گزر ونڄے، لیکن زور و شور ہے اڄ، حج دا کم زور و شور نال جاری ہے۔ تے وݙا حج ہے ایں پھیرے۔ تے پہلے پھیرے جیڑھا ہے کورونا ہئی، اوندی وجہ کنے حج تھولے بندے ہن، تو اوندی وجہ کنے اتنا کم نہیں تھیا۔ ہݨ ٻہوں کم کریندے پئن اتھاں۔ تے حالی ہݨ حج کوں تقریباً تھوڑے ݙینہاں رہ ڳئن، کم وی ٻہوں زیادہ بچیا پئے۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ باقی ریڈی تھی ڳئن، اے قالین ہن تلے سٹݨ واسطے۔ تے میں آکھیا تہاکوں تھوڑا جیہاں تہاکوں اے ماحول ݙکھاواں۔ تے ٻہوں عرصہ تھی ڳئے چینل تے ویڈیو کائنی سے پاتا۔ تے تساں دعا کریسو انشاءاللہ اڳوں تے اساں ایویں ویڈیو پیندے رہ ویسوں۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، مہربانی۔